አምላክ ለምስክለካልና ለጌታት ካብ ምስጋና አባጽድቅ አባጽድካን ውዳሴታት ከናቱ እድል ስለዛካና ለተመጽሐፍ ገን ጸሎ ለተዓብ አምላክ ባርሆ ተባይን ተጻይፊ እግዚአብሔር አቦ ለባርከካልና ነብይካልና በዝረፍ ደዚ ክብረት ኽትወስ ዝግባእ ካንስኻሞ ክብረ ንበካልና ለበይንኻ ኣብዚ ጉባኤ ንስኻ ክትገዝእ እግዚኣብሔር ብምብራቅ ክብረ ኣምላኽ ከዓ ትኸለኹ ርኣኹ ተባሂል ተፃሒፍ እሞ እግዚኣብሔር ኣበይ ብዘይተፀበናዮ ክብርኻ ኣብዚ ከባቢ ክመፅእ ንፅእል ኣለና እግዚኣብሔር ኣበይ ክመፅእ እግዚኣብሔር ኣበይ ብዘይተፀበናዮ ድንገት ክኸውን ድንገት ድማ እግዚኣብሔር እዝገበሮ ተባሂል ተፃሒፍ እሞ ልብቲ ሰብ ድማ ተሓጎሰ ዝብል ፅሑፍ ኣሎ ሞ ድንገት ነገርካ ክትገብር ድንገት ፈውሲ ክትገብር ድንገት እግዚኣብሔር ኣበይ ምንጋፍ ክትገብር ድንገት እግዚኣብሔር ናይ ቃልካ ምግላፅ ክኸውን ድንገት እግዚኣብሔር ኣበይ ምስጋር ክኸውን ንፅእል ኣለና እግዚኣብሔር ኣበይ ኣቦ ዒንቲ ኩለ ንዓኻ ንፅበ ኣለና እግዚኣብሔር ኣቦ መግቦም ድማ ትህቦም ተባሂሉ ተፃሒፍ እሞ እግዚኣብሔር ኣቦ ከተንጎድጉድ እቲ ልዑል ኣንጎድጎደ ቃሉ ድማ ለኣኸ ተባሂሉ ተፃሒፍ እሞ እግዚኣብሔር ኣቦየ ለኣኸ ቃልካ ክፍልኽ እግዚኣብሔር ኣቦየ ንቓለይ ክተግሃሉ ከም ዝፍፀም ክገብሮ እዩ ዝብል ቃል እውን ኣለካ ናይ ቃልካ ትግሃል ናይ ቃልካ ምፍፃም ክትገብረሉ ዝቦታ ንፅእ ኣለና እግዚኣብሔር ኣቦየ ብዝስዕብ ተኣምራት ንቓሉ የፅንዖ ነበለ እውን ተባሂሉ ተፃሒፉሎ እግዚኣብሔር ንቓልካ ብዝስዕብ ተኣምራት ክፀንዕ ኣብዚ ቦታ ንፅእ ኣለና እግዚኣብሔር ኣቦየ ናይ ቃልካ ጉልበት ናይ ቃልካ ብርሃን ናይ ቃልካ ሓይሊ ዝጉባኤ ክቆፃፀሮ ፅልሎ እግዚኣብሔር ኣቦየ ምስጢራትካ ኣብ ድንኳንና ክዓርፍ ንፅእ ኣለና እግዚኣብሔር ንፀልማትና ብብርሃንካ ክንሰብሮ ብርሃንካ ክትለፍ ንፅእ ኣለና እግዚኣብሔር ኣቦ ከምኡ ስለ ትገብር ነመስግነካ ብሽ የሱስ ኣሜን። ከመይ ቀኒኹም ወይታ ይባረኽ እግዚኣብሔር ዕድል ሂብና ኣሎ ኣብ ቅድሚኡ ክንቀርብ ሎማዓት ንሪኦ ቃል ኣብ ሮሜ ምዕራፍ 13 11 እዩ ከምቲ እግዚኣብሔር ዝሃለና ኩላና ክነንብቦ ደስ ዝብለኒ ማለት እዩ። ምድሓን ካብቲ ዝኣመናሉ ግዜ ሮሜ ምዕራፍ 13 14 ምድሓን ካብቲ ዝኣመናሉ ግዜ ሕጂ ኣዚናባና ቀሪቡ ኣሎ እሞ ሕጂ ካብ ድቃስ እትበራበሩሉ ግዜ ከም ዝበፅሐ ነዚ ዘመን ፍለጥዎ ለይቲ ሓሊፉ መዓልቲ ቀሪቡ ቀሪባ እያ እሞ ግብሪ ፀልማት ካባና ደርቢናስ ኣፅዋር ብርሃን ንልበስ ከም ብመዓልቲ ብቕንዕና ንመላለስ ብጓይላን መስተን ኣይኮነን ብምንዝርን ዕብዳልን ኣይኮነን ብባእስን ቅንኣትን እውን ኣይኮነን ንጎይታና ኢየሱስ ክርስቶስ ዝኣልወስዎ እምበር ነዚ ሓልዮታ ስጋ መላዓሊ ትምኒት ኣይትግበርዎ። እታ ፍቕድ 11 ክንሪኣ ኢና ተኽኢልና ድማ ንኩሉ ክንሪአና እግዚኣብሔር ተመስገን ይኹን የሱስ ንዘለኣለም ጎይታ እዩ ክብርና ኣምላኽ ይኹን። ቃል ኣምላኽ ኣብዚ እንታይ ይብለናሉ ኣርእስትና ምናልባት ብዙሕ ኣርእስቲ ይመፅእኒ ግን ነዚ ዘመን ምፍላጥ ዝብል ዘመን ምፍላጥ ነዚ ዘመን እንታይ ክበሉ ይብሎም ፍለጥሞ ክቀርበኩም ንመፅሓፍ ሮሜ ክፅሕፈ ከሎ ኣብ 53 ኤዲ ክሳብ 55 ኤዲ እዩ ተፃሒፉ ዝመፅሓፍ ንዕኦምስ እንታይ ይብሎም ነይሩ መዓልትስ ቀሪቡ ይብሎም እዩ ሕጂ ክንደይ ገይሩሎም ከተሽ መዓል ክንደ ኢላ ንዓና ዝቃል ምሽ ክብርና ኣለኹ ክገርመኩም ነዚ ዘመን እንታይ ኢሉ ኣድረስ ገይሩሎም ኣሎ ፍለጥዎ ኢሉ እግዚኣብሔር ተመስገን እዩ። ባይ ዘ ወይ ፍልጠት እንታይ ማለት እዩ ምፍላጥ ብእንግሊሽ ኖውሌጅ እዩ ዝብሎ ምፍላጥ ማለት ሓራ ወይ ከዓ እንታይ ክትገብር ከም ዘለካ ዝነግረካ ሓይሊ እዩ። ኖውሌጅ ኢዝ ፓወር ብሎ ስለዚ ፍልጠት እንታይ እዩ ሓይሊ ሓይሊ እዩ ዝኾነካ ኣሜን ፍልጠት እንታይ እዩ ሓይሊ እዩ። ስለዚ ንሰብ ሮሜ እንታይ ኢልዎም ነዚ ዘመን ክፈልጥዎ ከም ዘለዎም በቃ ስለዚ ባይዒኒ ምስታይ እዩ ዝብሎዎም ዘሎ ማለት እዩ ሓይሊ ክረኽቡ እዩ ደልይዎም ዘሎ ብዛዕባ ዘመን እዩ ክብርና ኣምላኽ እዩ። ንኣብነት ኣብ ሮሜ ዮሃንስ ምዕራፍ 6 ወይታ የሱስ ክርስቶስ ብዛዕባ ስጋ ንደሞን ምስተዛረበ እቶም 55,000 ሰባት እንታይ ገበሩ እዩ ዝብል ንምስምዑ ጭንቂ
نمرو دو انتاي نمس ابو ستايز بلانو چينك انجو كوغوغوس ايلو تمري سو بيمينو نبعد بيتروس كاخوم ايلو مسخاتكم كنتاي او بيتروس تايلو مسيلكم نحنا سه كريستوس ودي ياو سوري غريتا نايزل عالم قال هيوت كم زلقه امينان ابا حنت لا تايز بلوا فدي لا زلق قال له اغزابير تمسكني كمن امنا كوغور ما متسكر له كله ينيرو كن غداكن ابكلت يوم فين نيز نبرك افتم حمش شين افتم عسد تخطاوا فين نيز نبرك نايم فلات فلدي كنير نايم فلتت كنت ذس واي بلوكم زلقو فلتت حيلي زولكم نسي اغزابير تمسكني كن سعبه كاينا زبولم غداي امينا تراي ايكوننا ليلو انت لا غير ناينا ابغى قال هي وتزل عليكم زلو ها فديتنا عنا ايلو كنسعدنا ايلو ويتا ميچو ويتاس باق ويتا لا هون اكسيديت مس سو هون دوس دليو كون قاص خو ميلو ويتا با اي قبات لو بو كنت فاس ناينا مور كنا دينا كون قبات كن قبات ابكو جابير سو لو كوسلو ويتا انو ميد انو غولغوليس جابير تمسك كوكو كوكو تايلو فريتنا كاينا اسي اكداسي حاجه غزي دما ماتيوس معرف 10 شديشه نود سبعه ابدك انت يبل وي لو مش ازبني تحدلو غويتا اغزابير تمسكني غويتا كم سقيل لا تعقيفو قبل ما الايكون ندوس يا حتى كاي بقى ناي غويتا ما عاد كي لا سكي لا تسلم سقيل حتى كاي خلي تايت قبرنا نابيخ انت تايت قبرنا النافله تيز وسط كم سقيل قدمت نقابات قبل ما كنت كي ترقع قبل اي وسط كاي فتة حي النور آمين مسحته تو متاي لهما قال يوم تاي لهما لو يوحنس يلو لهما وش قال يوم ايلاس يلو لهما قال يوم دما كما حدا النبيات او صبو صغير اوكي اسخاتكم قد تايت منو ها نسخاتكم قال انتايت منو مسولو نسخا كريستوس ها ودي ياو املاقي قايلو ويتا مچو قلت على التطفط ديسك ولا معك مثلا ازيلو اذني ابو سماي انت كم زغبلك قلت لك قايلو بدحريو زمته عوض لاي بيتروس كل بروكم زغرني بدحري زفتت الزمته نسخا بحج انت خطكوني خا سمون ديكون السمكاسي بيتروس كتبالي حلو سمون مال تركم كل بروكم بروات حواتي شامبو تسبال مالك كبر ماكو بيتروس مال تما كوحي مالك ريو فتت كم زساكن كم تسبال نقو كم زساكرك اتا اريم اي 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 فتت هاي واز قبل زلو خاب سمون لا بيتروس يزتو كاب زي اغير تمس ذاتس واي فتت هاي نيز ورك فروم ذا اكزامبل فتت عاد تاس من على الاكزامبل مفلات نو نو اي نو ده هر هجي سمون سبار تا كوني اي منشن اي كبري في ساعه هجي يوت ويز من لا بقى بقى ده هر هجي نسخا بيتروس قوي خاتلو بدحيز ما تصبوت ما يجب زغرني ها محبر ابصق اي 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 ابصق حسن حدا دايو كان حتى ابن حيفه دكيتا سيون وين دراغون واري انتو تخلي اسمنا ها انتو يتبع يدلو رستنا ابنا بنا سبلت رستنا تايزلو ابنا زي سر فلاطاتك رستنا كوور وز بدل لابسي افنتت ابنا استمر كو سيجا بيتوس دكيتا سيون دراغون واري فتا فاي وبرو فتا فتا هاي لو اكسافير فتا كابتن سباري كم منين مبال كم نعبا اوتو صاع مبال صنيعها مسكوتا دوت مسك برايم امين هاليلويا افتت عمله مو عن كل امور امين ويانا ترقم زلو وعزنا ترقم زلو فتت عملك مسح كل ابل داوي زي يوم حدا بيجي دس من كل شعب اسرائيل جعت نو موري ها كدبوقو خلو ايوا اي اي لو عمركم طول على عمله امين لو عمره انت تغبر كله كدبوقو خلو نصل ما تيدما ببرهان انت تغبر خلو كسبر خلو ايوا بايزو ما يكنغركم صلما ناي عالم صلما بناي برهان عالم ايساغرني ناي اغزابير برهان نصل ما عالم زسابر امين كبرن اغزابير يقول سلاذ رايو نصل ما تيدما بتبرهان انت تغبر خلو كسبر خلو مستيرات عملاق عبدن قالك عرف كله مسبله وصيتو عبدك هو تصخله
من سيات نعير يوم يهدو من سيات نعير يوم يهدو إيه تبكاس مستير عملاق زبول أوسف سلس إيقاري عبتزلو حتصاب كله وينو مسحبتي تما تنبسي كنت قوم كلا بدهر يوم ريو إيه بخير اندي زرنا فتات عملاق مليو برهان عملاق مليو اندي زخير دلو مسافن تخزوزي تصالي حمس مسافن تقوى نهاجر حلفت يوم مسافن تخزارو تصالي حمس إيه يوم سرعيسي زربا يحب كلو إذا قوم دوما أفو أعتقد فتات عملاق زيز كافي برهان عملاق زيز كبر فتات بروات واتي أسي أبتاسي نكسابي أبتاسي نمبر التجريعي للأبيلي زرعتني نفسي تمرقني نبرة هذا هو فلتت أملاك زيت كبر مرقات مستيرات أملاك أبدون كان كامعرف كبر كله هم مشي له كالي زيله هوي أنا أبو نمت سمها أبو نحد ريلك سعبير تمسكن كبرنا أملاك أبدون كانتكم زمستير زيملا نكسي أبير هنو نازل نو دمبان خونر كوكسي أبير مس فلتت زي إسكبر بوها سلسة تاي سبلوم زلو رومين تحت أبير سنابتو قصتاي نز الزمن تاي كورو فلت هو زي أبير ستبس زمن مفلحة نابل زمن مفلحة نتاي سحب زكا زمن مفلحة نت زمن مسيح تحفظ كيف سحب زكا نابل نت أمدكم عرف سلسلة تاني لو كله كان جزيء ألوه نموت تلو جزيء لو نموت نحبس كان كنا بقولكم ده أب جزيء موت أب جزيء حزن أب جزيء حزن تحبسوا إيه حزن وقالوا سلسلة فلوت زيزة جزاك أتفلت زيزة أنت عندك أكتيفيت خمسة كبريز قبلك That's why إذا بلمس الحجي إذا زمن كفلت أنا كذا ما يزين عسل تسلا سنك تنهري لا يوم ولا هن فوتو دقي يساقور كذا ما يزين تبرنا نام لا يوم عسل تكن تسلا سن عسل تسلا سنك عسل تكن تسلا سنك كاب دقي يساقور كا إسرائيل أنتي كعبر كم سكوب أو كفتو مستوعب زمن أفسلون كتميتي وانا كاتم أبحث تزاتم دمّا كلهم أحواتهم مساكتهم إلو دقي سكور إسرائيل أنتي كعبر كم سكوب أو أبس زمن زفتو زمن أفسلين إسرائيل أبت زمن أنت خجبر كم زل وزن أبر وزن أبر نت زمن على اليوم لك إيش أقولني زاوية كنس سلاد زمن نفلا نت زمن كميل كخل كتم على نسيح جزكاة دانيال نرايو دانيال معرف شعات حال سلس دانيال معرف شعات كم حال سقع سلس رايو أبت قدامي تعمدوا نتخاف زلمة دون زنبرة أمن تستخلال أويانكا نقص زخون داريوس ودحش ويروس أبتا قدمي تعمل من قصتو أنا دانيال نتمس عبق قال الجابير بنبي إرمياس التزاربو قطر زمنك بمس عفت انتا كبركو هالي نويا جابير استبسك المستو أنا إكفت انتا كبركو أمير خبكو أمن تحفتي زمنك انتا كبركو أستو عنكو يلو جابير استبسك مالتي هو مالت رايو معنا ويرسالين بسبع عامات كم سفن سميو بماقن بحاهمشن الناس عمقها بالمانون بمهللا قلسي نابي كزاير عاملاخ تايقا ورقو مالس كوي كزاير تمسك صالو تريمو لكم صالو تزقتوا زلو حالة فتا تيزي زار زلو ناك صالو زمنا مالت معنا ويرسالين بسبع عامات كم سفن أبي رخيبي أبتن بيت يرمس مرميرو مرميري يخيبو دانيال إكزابير تمسكينو سلازي نزقا لزيحيزو ناب صولو نابكسي أبيان منسكيز تيوالهم لكا مسرحوبو اتزامن لكا اتفلتات مسرحوبو
ክጎብሮ ዘለዎ ጉዳይ ድማ ስለዚህ በለጠ ትኺሉ ናብ እግዚአብሔር ናት እግዚአብሔር ፍልጠት ይስቀጥሩና ስለዚህ ዘመን እዚ ከመይ ከም ዝኾነ እግዚአብሔር ክገልጸሉም ሰዓተወ መልአክ መፂኡ ድማ ከም ዝገለፀ ዲና ነገ ናብኡ ብዙሕ ክስተ ግዜ ከየ ትኽእል ክብርን ኣለ ቁጥር ዘመናት ኣይገበርክዎ ኣስተውዓልዎ ኢሉ እግዚአብሔር ዝተመስገን እዩ ክብርን ኣለ። ስለዚህ ዘመን ምፍላጥ ኣዝዩ እዩ ዘገድስና ብማዳት ህዝበይ ኢልዎሃ ሰዓን ምፍላጥ እንታይ ይገብር ይማርኽ ይዎ ለብሓደኻ ሓደ ይጠፍ ኢልዎ ኣብ ካልኻ ይማርኽ ሳን ፍጠ ክርስትና ብሩ ኣሕዋት እዩ ብፍጥት ዝኸየዱ ክርስትና ንኣምላኽ ፈሊጥካ ተጓዓዝ እግዚኣብሔር ስለምንታይ ኮም ድሕር ዘይገበርካ ኢልካሲ እዋ ትራክ ሰሪሕ ነረት ኢልካስ ኣይሰማ እግዚአብሔር ዝደሊ ክትሰግሪሕ ምስኹ ትጓዓዝ ከለኻስ ንእግዚአብሔር ክትፈልጦ ክትክእል ኣለ ክብርና ኣምላኽ እዩ ኣሜን። እግዚአብሔር ሓደ ነገር ጎይታ የሱስ ሓደ ዝተጎረመሉ ጉዳይ ኣብ ሉቃስ ምዕራፍ 12 ተርእናዮ ዝተጎረመ ጉዳይ ብዛዕባ እቲ ህዝብ ኣሎ ሉቃስ 12 56 ከባቢ ይረይዎ ካብ 54 ክገንብብ ነቶም ህዝቢ ድማ በሎም ደበና ካብ ምዕራብ ክዳበል ከለዎ ምስ ርኢኹሞ ሽዑ ዝናብ ክዘንብ ትብሉ ኢኹም እሞ ይኸውን ኢዎ ንፋስ ደቡብ ክነፍስ ምስ ርኢኹም ከዓ ሃሩር ክኸውን ትብሉ ከምኡ ከዓ ይኸውን ኣቶም ጉቡሳት ምምርማር ገፅን ሰማይ ምድሪ ትፈልጡ ከመይ ዳ ነዚ ዘመን ዘይትብርምሉ እዩ ከምዚ ንሕና ሕጂ ምናነት ናባልል ኣይደኖ ኣይፈልጥ እ ግን ኣብ ጎግል ወይ ዘርእና ኢና ንወፅ መብዛሕትና ምሽ ምሽዶ ክገርመኩም ከምኡ ከ ይኸውን ምሽ ኣይገር ከምዚ ፀሓይ ክኸውን እዩ ደበና ክኸውን ይገለ ዶ ምሽ የውፅዋዮ ከምኡ ይኸውን ምሽ ብጣዕሚ ዝገርም ነገር ጎይታስ ነዚ ዝትፈልጥዎ ይኹም ኢልዎ ዋ ነዚ ዘመንሲ እንታኩ ዘይትፈልጥዎም እዩ እንታይ ኢልዎም ኣቶም ብዛት ነዚ ዘመንሲ ታ ዘይትፈልጥዎ ዘይትብሉ ዋ ውጭ ክድስ እንታይ ማለት ይመሲልኩ ሰብ መርሚሩ ክፈልጥ ይኽእል እዚኣ ክነግረኩ እንዳሌ ነክሩካትዋል ሰብ መርሚሩ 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 እግዚኣብሔር ክፈልጦ ይኽእል ምክንያቱ ሓደ ህያው ምስክር ንወይታ ዘርኣይዎ ዝናብ ክዘንብ ትብሉ ይዘንብ እዩ ሃሩር ክኸውን ይብል ሃሩር ይኸውን እዩ ስለዚ ሰብ ይፈልጥ ይክፈልጥ ምኳኑ ፍልጠት ናይ ኣምላኹም ፍልጠት እሞ ኣትም ጉቡዛት ማለት ኮ ተሓቢኹም ዘለኹም ዘይለለኹም ኮይ ዝብሎም ዘለኹ ዘይለለኹም ሲ ንምንታይ ዳ ዘመን ዘይትፈልጥ ወይ ሕጂ ምፍላጥ ስኢኖም ኣይኮኑ ኣይ ስለ ዘይለለ እዩ ሕጂ መብዛሕትና ድሓን ተማሂርና ኣብ ዝብፅሕ መፅእና ምሽ ሓቀይ ኣብ ዝብፅሕ መፅእና መብዛሕትና ማለት እዩ ኣላፍና ኮድሕ በቲ ናይ ትራባና ማስተራፊትና ግን እግዚኣብሔር ዝተመስገን ይኹን ግን እንታይ ክብለኩም ደለኹ እንተትዕበ ትትባዕሲ ሰብሲ ገለ መራቢሩ መራቢሩ ኣብ ዝብፅሕ ክመፅ ይኽእል ይክብለኩ ስለዘለኹ እዩ እንታይ ኣብ ሞት ናይ እግዚኣብሔር ዘበላ መርሚሩና መርሚሩና ኣብ ዝብፅሕ ዘይነት እንታይ ዘይንብርብሮና እግዚኣብሔር እንዘና እግዚኣብሔር ቃል ምስ እግዚኣብሔር ዘይ ግዜን ዘይነጥፍ እንታይ ኢሉ ኣቶም ጉቡዛት ኣቶም ጉቡዛት ሲ ዋይ ንዓይ ክትፈልጥ ወይከዓ ዋይ ነዚ ዘመን ሲ ንምንታይ ምሳይ ስዘይተመላለስኩ ይኮ ዝበሉ ንዓኹም ሕጂ ኣቶም ጉቡዛት እዩ ዘመን ምፍላጥ ምስጢር መንግስቲ ኣምላኽ ንምተዋሂባ ይዋን ይከኣል ንእግዚኣብሔር ክንፈልጥ ይከኣል ሓደ ነገር ክነግረኩም ቃል ኣምላኽ ዘይነን ብብሕር ኣለና ናብ ፀሎት ዘይንመፅልያ ድረስ ሓደ ሰብ እንታይ ይብለካ ፀሌል ዘ ይብለካ ኣይ ፀሌልካ መፅኢኻ ብደፈስስካ ዝ እሱ ይኮ ሒዝካ ዘ ፀሌል ዘ ይብለካ ዋ ለይትን መዓልቲ ገንዘብ ክሰዓት ናባዕል ክስክፅልል ገዛ ይክፅልልካ ኣይ ፅኒልካ ኣይሰ ፀሊልካ
ሳይድ አይብረሆም ይሄ ብደፎ ገዲፍ ካን ጻመር ምሬት ማዕት ዝመራው ወይስ ምንትቃል ለትቃል ታይ ዝገብሪ ዝብሎ ለት ማዕት ዝመራው ረሰብ ዝሱጉጽ ይሞ ሽዑን ስጋየር ኮሚኒቲ ከምታው ማውሐይ ማይታ ዝገብረ ዝሰተግለት ዓመት ሙሉ ካፍሪ አንተ ዘይትገብር ዘይትቋል ጽይኖዋ በረከት ቆባ ኃይለን ለምን ፍልፋ በረከት ቆም ፍላት ይዘሎ እግዚአብሔር ተብስ ግዚያው ማምጥፋ ቆይ በረከት ዘሎ እግዚአብሔር ይባላል ስለዚህ ለእግዚአብሔር ቃል ምንታይ ኩብዛ ዝብሎ ዘሎ አብት ትራይ ሁሉ ጀምተ ተፈው ዘለሁ ለዚህ ዘመን ለመርባል ሐዲቁ ሞለኩ ይዝሎ ዘሎ ናዓና ሆምለና ናዓፋ ናዓፋ ሆምለ ዘሐስኪ ወግደፊ ዘሐዘካ ግደፊ ግደፊ ካም ዘቃላ አምላክ አሜን ከብረና አላ አቱ ኩብዛ ይሎ ኢየሱስ ክርስቶስ ኤርሚያስ ምዕራፍ 8 ታሰታል ሰታል ኤርሚያስ ምዕራፍ 8 ታሰታል ለሐና ተጽና ምንስና ተብየት አውድማ ዘገርም ካላል ኤርሚያስ 8 ለሰማዕኩ ቀንዕና አይዛረው ሊሉ ራይሞ ካብ ክፍአቱ ዝጣዓስ እንታይ እዩ ዝገበርኩካ ዝብል የልቦ ከምትና ኩናት ዝፍንፍን ፈረስ ነፍስ ወከፍ ይጎይ ኣሎ ራዛ ራይ መዘከርኩ ከምቲ ዳይኖ ከምቲ ዝፋንን ፈረስ ነፍስ ወከፍ ይጎይ ኣሎ ራዛ ኣብ ሰማያት ወርሓት ይፈልጥ ይሞ ራዛ ዓለት ናይ ግቢት ሕጂ ኣብ ሰማያት ወርሓት ይፈልጥ ይሞ ከቢ ግሪፎን ብድሕሪ ላይ ኳትራ ለው ኳኩቶን ዓየን ዝመፃላ ጊዜ ዘስተበላየ ህዝበ ግና ፍፅ እግዚኣብሔር ኣይፈልጥ ካብዚ ይሰውረን ከብርና ኣለ ስለዚ ብሩሃት ኣሕዋቴ ዘመን ንምፍላጥ ነቲ ክንኮኑ ዘለ ስለዚ በዓል ራዛ ለው ኳኩቶን ኣብ ሰማያት እንታይ ይፈልጣይ ወርሓት ንፈልጣይ ዝነፍራን ወርሓት ይፈልጣይ ህዝበይ ግን ወርሓት ይፈልጥ ዝምራት ይፈልጥ ስቂል ጥራይ ዝፋልን ይዎ ከም ፈረስቲ ስቂል ዝፋልን ይዎ በዓል ራዛ ግን ስቂል ናይ ኮነ ዝነብራ ወርሓት ፈልጦ እየ ዝነፍሮ ለኻኩቶ ግን ዓየን ዝመለሳሉ ጊዜ ይፈልጣ ኣይነኽማኒ ህዝበይ ግን ከም ዝፋልን ፈረስ ከም ንፋስ ይጎይ ይዎ ካብዚ ይሰውረን ብሉዋት ፍልጠን እዩ ሓራ ሰብት ዘለት ክብርና ኣምላክ እምባር ናብታ ሮሜ ምዕራፍ 11 ፍቅድ 13 13 ፍቅድ 11 ተመሊስታ ምድሓን ካብቲ ዝኣመናሉ ጊዜ ሕጂ ናባና ቀሪ ምድሓን ማለት ጎይታ ምምፃእ ቀሪቡ ትብሉ ሰባት ኣለኹም ዮ ኣለና ዲና ብኸመይ ከምዚ በዓል ማዘለይ ከይትኮኑስ ምስተኛ እዚ ኣነታ ስምንተኛ ዓመት ገለመኹም ክልኦም ክኦም ይኮኑ ብኦም ይኮነ ብኸመይ ንፈልጥ ጎይታ ከምዝመፅ መፅ ከምዘ ቀሪቡ ከምዘ በቲ ንሪኦ ይፍፀማ እብርና ነዚ እየ ዝብለኩ ዘለ ኣርጊዝና ንፈልጠ ኣርጊዝና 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 ስንፈልጥ ክንክል ኣለና ግዜ ውጥ ከምዘሎ ኣርጊዝና ንፈልጥ ምክንያቱ ነዞም ሰብ ሮሜ ቅድሚ 2ልተሽ ዓመት ምርሃለት እንታይ ዝብሎም ዘሎ ቀሪቢ እዩ ዝብሎም ስለስ ቀድሚ 2ሽ ዓመት ምት ብድሕሪ 2ሽ ዓመት ምት ዝተፈፀመ ትንቢታት ቃሪ ኢና ኣለና ማለት እዩ ከመይ ገርና ሞ ንሰብሮም ኢናኸም ኢልዎምና ትንቢታት ከይተፈፀመ ኮሎስ ከመይ ገይሩ ቀጢፉ ሕጂ ቀሪባና እዩ ብሎማለ እግዚኣብሔር ኣለንተ ከወደ ኢና ሎ ማለት እግዚኣብሔር ግዜ ሕጂ ኣዝዩ ናባና ቀሪቢ እዩ ሞ እዚ ኣይደልያ ዘሎ ካብ ድቃስ እትበራብሩሉ ግዜ ከዓ ሕጂ እዩ ከምዝበፅሐን ነዚ ዘመን ይፍለጥ ስለዚ እግዚኣብሔር ብዛዕባ ምቁራቡን ዘይምቁራቡን ኣይኮነን ኣብ ዝኮንሰርን ግዜ ዘሎ
نحنا حجي خنت سيدا لنا ذو نفس ساعة سخن البرابر نمن برواي بريد له تغني تغني أنت ما عادي ما عسكر تما تستعدي مرواني حمينا له أين فتنا كوكار ما كو كو أول ما كودا أين فتنا سعينا أنا بقول بف من كثرة كودا على غرينا أين فتنا نون الناس بيجاك أبون ود زفت عسبيلا سلزي ود أتا أين فتنا أين فتنا؟ قنا سلزي فتى أنت هيك قبل يزلي نازنهم كن برا كنك إذا دلوك زين قبلنا ما هذا كذي أب ما تقول إسرائيل ما أتن قومي لو حتى تموت سكروا ما تقول إسرائيل ما أتن يسوس بيت مقدس وتيو دك مزامرت دم هنس بيت مقدس كريو نابو قرام ونسبنا نريسو كل شريو علهم أبزي زفرس أمني أبلع أمني أكثرني أبلكم علهم بنون أبدا برزيتي تقامي تقول له دك مزامرت بحثيلهم بحثيلهم فريحة مسلمش إن أنا مزاي خوني مسلم تلو دفارة مسلم بحثيلهم أبدا برزيتي سي كم زيلهم حتيهم مع سخو ابن أبرس إني زي كل اسم مع سخو تبين أنا خاينهم مش ابن أبرس إني كل خمسة أسماء جلست إلى النار قل مع سخو تمرت من ساكن ها مو داك على منك أنت هيلهم بس على سيت مرت سدني من أبجريت ويتابع ولا وق وق ولا وق سك كبر مع سك عسك على وق ولا وق النابلة بزح خمس قوم كن مودع تاك جناي نابلة أنت ساينك رئيس نقولون حتى لا الناس إذا أبز غبار الناس كبر زلوا وق ولا وق أسي مودع تاري بس كتر اللي وصي تقول إنه مودع تاك عصبة وق ولا وق هو لا نبش هو لا نبش أما مودع تاك بس زمن مودع تاك سلسل معسل مقاطع الفوطين انت كرايز اللي نزلو حجي كزابير زدري نزلو كنت سكن البرابر حجي كن البرابر ننايك زابير نقر كن البرابر نام معت كن البرابر نام قلع فقر كن البرابر كبرل كزابير شعو اف سالسان شدشن سالسان شمونتن كينا نهرينا يا سلكا معدت يا عين انت ساعدت يا عين بزي ابو ها بينو من اخت سماي تقولوا كوا ويس وندز فتا يربون اما روبي انت اي دعها مفلوت ويكا تنفاسنا تقولوا قلنا زلخا سبرح انت خمس خاب قدي بيش اي فتاني لا يبلنا لو مو تاكوري حتو لنا زلخ كبير مكم خفقا معاكم زي تفوتو نقر مقاق خوون مقاق معاس مقاق زي تفوتو تقوي بتعبي تشكرا هكذا لسباي مالك كخوني مودع تانو ويتاخد متسيو قل مع اسمه قال قل ها عين فتاني سلسل بس حبي بتعبي بتعبي أنا تزد لي هو زمني بسعي بس كم تزمن نو زقنا من ساعات ونسب وأقوم كخوني كم تبقد بقد ما يأهيز نبرك ساعات نو نام مركب ساعات ولا معاتي والعني شاتيون يأتون يتأثرون نبرو ما يأهيز متسيون كله ساعات فوق أي فطن مسات ودسب دم ماكو هو فتت نزي ازمن مود ادا خمس قربه فتت زد لي نا خن داري زهك سنه جابي زي تمسك سلازي بغزي نو تلاغيري وداي خمس قله ما يا هي خمس مت مود ادا كله خمس طف انس تلاغيري وميري سبكن سبكن اي جارو سبكن عيستوعن سبكن زمانات عين البر يأتون يتأتون لور نعم تاي من قلت أي كوني زعينته أكيد بروح أتمو دا تزمن كوني مو دا تزمن كوني نحن هون بعدنا هون مو دا تنا خم قبل نقلنا حقيقي لو ملنا صراحة مو نقلنا مش إذا حقيقي
سلازي مود عتازمن كم زلقة عندنا قبلنا عنا نفلت هنا زاوية تمسكينه سلازي كم صباح اللي خير كوين نحن نتانو قال عنا خير من نامك زاوية تمسكين نزي يغني برا بلدي شعو خدت أبقرا كونا يا إتوم حد قصي حد خف كهد دقايا كنت أنا سامت حد حنا يا حد توصل يا حد المقطع دقيا سلازي بويتهم بين ساعة كم زمن ساعة فوتني هم مهم نبغيه بنا خد فلوت وبع البيت نتسرع أزمة على جزية تزبط أص من كح بيت زخوت لنا بيت كتب وعد كلنا وسط أي مبلغ سلز ورسل بزي حسبكم مو جزية ما تيمو نسخاتكم دم ما تدعوه واو بروح كم زني بع ما زني كايلا بقول سنين تانية تسمين تانية استفادت حجة كوي كوي كوب كوم نحن عم دانتهم مستيرام لا استقرت لنا كوم كنا مدارس أكبرنا سلازي ودسل ما عسكم زمت على عيد فطر يومه ها نوب نزيع عجي قال زيا زيا من أخذ زيا خمسة حمل زيا كنا كح نابك زيا أبيك كن ملص بقنا عنا خن الملابس بفقر خن الملابس أبي كوين أنا نجار أبي كوين أنا نتسبب مساعدنا زمان يتخم تسل إذا ويتام أبوه ما بقيزي زوبه ها إلو أبسط رأيي تشوف أمون أستوى على باريا من كونيو ويتو خمن خلوا كم سنة قبل زرقه باريا ها بتيو كسابير تمسكني من زاد إلى زيبو ما توادي ويتام زهاب النعدي الناقبنا مسحواتنا بالمرحات الرينا مسفقن سلام مغنيات نحنا ذكر معدي بمعدي بقنا عنا تاني قري له نما لا نسيل له كسابير تمسك من قلت أطلع أخاني كل المرة جاب يتبس لو أسرع لا أسرع أبغى أستفيد كله جاب يتبس حقا هو معطو إلى اللغة حقا هو معطو ما برح تكون كأ بروني يقول نسخاتكم ها بويتا كاميرا كسعز من الناس الصبي أمه ماتي وحقو حمس أبل أبوه بوز غفتلو سبب مسألو حقا قوم عدو كبير كله بزعبات بزعبين زهابنا أبز المدري زهابنا تسكنه زهابنا حدر ونجير له نعوخ نقبر نعطق كم سلنا نعيه اتخالي لما مبرحتكم بروز بزولة لما هيوات زقلت ما برحت لك أبرها له لك عملك مغلقة بحكم لنا بسابير تمسكي أبسخوين لك نتصابه بيه بسابير تمسكي نفسي لك لك حجبي وزرحت نفني عملك ني عملك كتائي لي بسابير تدي ناس لك سابير تمسكي كبرنا عملك سعو إذن قويتهم كبنت سخول لنا نحن مزرخبهم باروت اليوم سلازي منكحان زي منكحان على المالك من فللاين زي من فللاين على المالك هكذا بقدر ما يتحاونا نت المنفسة وعم عم أصبر عنو قب الحري زكريا ما مست أخيبات هذي لا رستعيد إذا تتمت تحت زكريا كزاوية تمسكني مع ما منفسة ونتيل نقرأ نقيم بس أبا هيو نبي هيو تحت أميت نقيم تتحاونا كزاوية تمسكني سلسلة أيوة بروح على حماتي أكل كل يوم صبحي مقل قال صبحي كل تيجي كل ويت أصلي نزلنا بمقل قال بهيو نادم ما بعدين أكون سالني نزل كزاوية يسوس قويته نزيه نبحث زدلي وزلنا نزيه نقحو زبلنا زلنا سلسل الناقل قلنا نطفئ نغرينا بروعة فاتي الناقل قلنا برها الناج علم لبينو خلنا قلنا نغرينا خبرنا قال إجابير تذكروا لكم عراشو عادة تايلوانو ويتا بقى بسمكا تايقرنا عنا تنبينا عنا بسمكا ونا قال انتا قرنا عنا انتا عينوا كبرنا ما زلنا بي عادتم قبرتي ها انتا يقبركم عنا هذا خبزي سورة خبزي سورة بزكاه زموليه بزكاه زموسهيه قويتاك ايفوت اكمير واو كم صغفتين وماك نكع قويتاك لينا هيوتنا خبره دي قولو او لا خوين كن مزي كم صغفتين وطينا من فسرين كون اكسيابي نزي نقعد زولو زولو اكسيابي نزي يسوس كريستوس قويتاك قبلنا قبلنا
ሊና ናፍሰ ተሰሎቄ ንሕርድማ ከይና ብሩኻት ኣሕዋት ጳውሎስ ዘሰይም ነገር ነጊርዎም ኣብዚ ሰብ ተሰሎቄ ምዕራፍ ሓደ ሓሙሽ ሰብ ተሰሎቄ ትባርግራውንዶም ከመይ መሲልኩም ሓደሽቲ ንጎይታ እዮም ኣብቲ ግዜ እቲ ነቲ ናይ ኣይሁድ መንገዲ ኣሕዛብ እዮም ግን ነቲ ናይ ኣይሁድ መንገዲ ክቕበልዎ ተዳልዮም ዝነበሩ ሰባት ልቦም ከፊቶም ዝነበሩ ሰባት እዮም ጳውሎስ ግን ቤን መፂዓ ይክዳልኒ ግን ክርስቶስ ምሳባኸሎም ተመሲጦም ንጳውሎስ ተቐቢሎም ወይታ ተቐቢሎም ኣይሁድና ተፀበየኸሎ ልቦም እ ኣምላኽ ነገር ቅኑዕ ስለዝነበረ ድልየ ስለዝነበሮ ጳውሎስ ብዛዕባ ክርስቶስ ምሳባኸሎም ታኒ ነበዮም ተቐቢሎም እግዚኣብሔር ኣብኦም ዝመፀ ራፒድሊ ግሮውዝ ወይ ድማ ዕቤት ዘገርም ስለዚ ኣይሁድ ይቆትልዎ ክቆትልዎ ይደልዩ ስለዝነበሩ ሓሊፍዎም ቅሪቴ ሳቢል ናብ ቆሮንጦስ ይኽእዩ ስለዚ እዞም ሰባት እዚኦም ሰብ ተሰሎቄ ብጎይታ ደኣ እዮም ተቐቢሎ እምበር ከምቲ ዝድለ ዝዓበ ይብለ ስለዚ ኣብኡ እንታይ ሕቶ ነይርዎም ብዙሕ ትምህርቲ ስለዘይነበሩ እንታይ ሕቶ ነይርዎም መሲልኩም እቶም ዝሞቱ ስክትስኡ ድዮም ዝብል ሓደ ሕቶ ነይሩ እንደገና ድማ ምፅዓቅ ወዲ ኣምላኽ ድማ መዓስ ዝብል ሕቶ ኣብቲ ከባቢ ነዚ ይፅሒፉሉ ነዚ መሲ እዚ ይፅሒፉሉ እግዚኣብሔር ተመስገን ስለዚ ኣብ ምዕራፍ ሓሙሽተ ቀዳማይወፅ ምዕራፍ ሓሙሽተ ከምዝብሎ ግና ከ ኣሕዋት እታ መዓልቲ ጎይታ ከም ሰራቅን ብለይቲ ኮይና ብለይቲ ከምእትመፅእ ባዕላትኩም ኣርጊዝኩም ትፈልጡ ይኹም እሞ ብናይ ዘመናትን ግዜ ትፅሕፈልኩም ሲ ሕጂ እንታይ ገብረኩም እዩ ኣየድልየኩም እዩዎ እታ መዓልቲ ብምንታይ ከም ትመፅእ ከም ሰራቅ እያ ክትመፅእ ስለዚ ብዛዕባ እዚ መዓልትያ ሕጂ ድሕሪ ክልተ ሰዓት ምፅት ጎይታ ከመያ ይልዋሉ ከም ቋሕሰን ይልዋሉምብራቅ ካብ ምዕራቅ ከም ዝበርቕ ኣቀይዶ በርቂ ኢኹም ዝኸቡ ልክዕ ምፅት ከመያ ምፅት ናይ ቋሕሰን ወላ ሓንቲ መዕቀን ይብ እንታይ ግራ ካ ትገብር ዘለካ ክትነቅሕ ንትዳለዉ ትራይት ስለዚ መዓስ ከም ትመፅእ መዓስ ከም ትኸውን እዚ ሕጂ ክፅሕፈልኩም ኣነ ኣይደልኩም እ ምክንያቱ ትፈልጡ ያኹም እንታይ ከም ዝኾነ ከም ሰራቅ ከም ትመፅእ ስለዚ ብዛዕባ እዚ ኣብዚ ሕጂ መልሲ ዓይነትዩ እትዮም ሓደ ግን ሰላም እንዳሓንን ክብሉ ከለዉ ጥንስ ቅልውላብ ከምዝሕዛ ጥፋዓት ብድንገት ይመፅኦም ኮቶ እውን ኣይከምሉጡን እዮም ንስኻትኩም ግና ኣሕዋት እየ ኩላቶም ደቂ ብርሃን እዮም ኣዝ ሕጂ ዘሎት ጉዳ ደቂ መዓትን ይኹም ሞ እታ መዓት እያ ከምሰራቀ ከይትመፃኩም ሲ ኣብ ፀልማት ኣይኮንኩምን ዘለኹም ቨሪ ኢምፖርታንት እቲ ዘገድስ እዚ እዩ እታ መዓልቲ ብሰራቂ ኣትመፅእ ስለዚ ንስኻትኩም ደቂ ብርሃን እምበር ደቂ ፀልማት ኣይኮንኩምን እዩ ስለዚ ደቂ መዓልቲ ስለዝኾንኩም ኢልዎም ሽዑራይዎ ኢኹም እሞ እታ መዓልቲ ከም ሰራቀ ከይትመፃኩም ኣብ ፀልማት ኣይኮንኩም ዘለኹ ስለዚ ኣብ ፀልማት ምኳን ትሽግር ኮይኑ ዘሎ ዘይምፍላጥ ትሽግር ዘሎ ምክንያቱ ፍልጠትን ዘይምፍላጥን ምስ ብርሃን ምስ ፀልማትን ዝተኣሳሰር ሓቀዶ ፍልጠት እንታይ ዝገብረካ ብርሃን ኮሚሽን ወሎ ኦእምሮዩ ብርሃንካ ተኸብረክሎ ከድምቆክሎ እዩ እግዚኣብሔር ተመስገን ስለዚ እንታይ እዩ ዝብሎም ዘሎ ኣብቲ ብርሃን ኣብቲ ፍልጠት ኣምላኽ ኣውኹም ዘሎ ኣውኹ ፀሪዑ ኣውኹ ነቑሕዮም ድልዎም ዘሎ እግዚኣብሔር ኣብቲ ደቂ መዓልቲ ኣው ኮንኩምን ዘለኹም ኢሉ ሽዑ ክገልፀሎም ከሎ ኣብ ፀልማት ኣይኮም ንሕና ለይትን ናይ ፀልማትን ኣይኮንና ደግም ንንካሕ ንፅንቀቐን እምበር ከምቶም ካልኦት ኣይንደቅስ እዩ ዋ ስለዚ ኣብ ብርሃን ስለዘለካ ሳይት ድቅስ ኒኻ ማለት ኣይኮ ተክሳይት ፈኒካ ማለት ኣይኮ ስለዚ ደቂ ብርሃን ኢና ስለዚ ከምቶም ካልኦት እንታይ ንግበር እዩ ዝብል ዘሎ ከምቶም ደቂ ፀልማት ከምቶም ኣብ ፀልማት ዝነብሩ እንታይ ንግበር ኣይነ ደቅስ እንታይ ንግበርካ ንንቃሕ ንጠንቀቕ እምበር ከምቶም ካልኦት ኣይነ ደቅስ እቶም ዝድቅሱ ስብሌት እዮም ዝድቅሱ እቶም ዝሰኽሩ ብሌት እዮም ዝሰኽሩ ንሕና ግና ደቂ መዓልቲ ካብ ኮናስ ድርዒ እምነትን ካ ኣብኣላ እንታይ ትብ ዘገር ዳሓውናብዛዕባ ሂወት ሕጊ ኩሉ ኣብይተ ጠቕሊሉሉ ይስሉ ፍቅሪ ስለዚ ሓደሽ ክዳን ሕጊ ኣለዎ ኣቀዶ ሕጊ የገድሰኒ እቲ ሕጊ ድማ እንታይ ይበሎ ፍቅሪ ፍቅሪ ንመፅይካ
حلال كبرنا بركم نتني عملا خزير أيوم نتني عملا خزير أيوم مو نتني مسؤولو حاوس يفكري زميل مو زي فورس نتني زير عملا خزير يفكري تونس تيجي قبرنا طبعا حسود يسوي سال أي تحسو حسود سلام أي تحسو نعيش خطف كلنا زلنا نعملا مفك أركس أبوي مفليت مور أسي سلسي حمد تأمنا تدرع درع درع أبي يشفى درع بيشفى درع أبصري ولهم نيجا بين كان مسالي أربعة خزارة كله هي وتنتهي ولهم كابو يأتي في الفيلم ولا يقول لمن ريقة درع أبي يش حلوة كان اللي بقى يش حلوة سلسي أمنا تنفق لنا زيش حلوة اللي بقى خير السه اللي بقى قيم تقي كون اللي بقى سب كي يسأل اللي بقى براهك ما لا سلسي درع زين لي بقى بقى على جمال عيزة غير اللي قلت لا يتقول أنت خبز بانك تفقر يزنك ما استي فقر بكر ما استي كبر العمل سلذي أمنا تنفقر نتا تسفى من حان والكر قرع على رأسي جيركم تخليكم تنكاكم واو كبر ليك سيلا أمزين وين نعنا نتا متساعد من صدها درعملة تنفقر انت خلينا تتسفاني عملا خدم معكم قرع عبد السجير نعمل كم قرع عبد السجير سلمت قرع عبد تتسفى تسفات عملا خمسة من سنة وبعد أبزين أساسي تسفات سب بتسفى حتى لا كنا بريك بزي تسفى تسفى عملا خمسي عميل أول كل شيء تسفى عملا خمسي ده زيلة نيجي حتى يبر من كاس هيدر هيدر من كاس هيدر فعلا كيرنا كل ما لنا سدرينا درعنا لا تنفق ما حبسي حبسي لبس إذا لبسي لبس حسوم الشفات من كان يستوعب له لب كل شيء عايز يشوفه لب بدع بفقر أمنة أنت زي تخلق الكايو كبير كبير لب نجزي أبيه زد عزه نسبه ولا نزد عزه هذا كذي أجزي أبيه بما يعني مسدفة سبب ما تسخي بنا خيطة فترة ما كفوق قبر الجملة يحرق مسبع يتخوني أي جمل قاس وطرو بتحس بقى بالبستين ولا كفوق لبا أشنكر لبا بتحني أشنكر من واحد حواتي إني كزاني يستفى تطني نعاها كتاي معاكم لي عايت وطني بلك عايت وطني بلك عنه بأمره قايت وعايت وطني قبلك عنه ودر عنتن فغرن أبناء الإسخاد ما ليتس فاقور عقيا كتزاوري لديك أنا لو كنا بزخ لك احنا بزخ دعبت بزاني كبرنا يسوس نزل لنا هذا لو إيه آمين كبرنا أملاخ يو يمود أتاكل كنن دبي كتران بيتروس مرة مرة بعد وقت سنينا نقول تعال الآن نبرنا بروحات كتير مسك كنك أي أنا ما يبي يترس معنا في أربعتين كافشوش شو عاد قناعة أول لا تقول إن غير قريبي سنزل أسهم كتبه نسأله نو سنزل نرسهم تايكورو كتبه كبر ماكم نفسي تزيك أنت خير نفس هلالة هلالة تمر هلالة دلائح تقول إذا الله كلكم نفسي حكيت بالوني بعسلة الناس على الناس تقولين يا بنت قبل نعم لا يوم شنو زرع يوم نفس خو من تايل وارو قدو حدا كذي داوي من تايل مسجد يقول لنفس أي شيء الوا لنفس أي شيء كم طب زغلا ولا عاد تايل وارو سق أبل واي نفس سق تزيلا شكل شنو زي قطع نفس خا قطع قدي نفس خي نفس صلاة نعم نفس صلاة نقع نعم نعم كلام نعم نعم جابير تمسكي بنحريو فقري إلوا خامنيسو بزو حاكي أتخدن يا موك كم يقولون أم نحن حبكم هل هل تبن فقري واو سكر بتصولة من قحي لنا اللو خالة حالة حاكي لو تخالقة فقري نحاول أخبئ كيف نحن نفكر لنا كم يقرأ نفكر لنا كم في كريستوس لما حب يوسف كان زي ما يلاقي تردد على مرعى لا مرعى ما كان بروح
محبب كريستوس ما حسلف كلنا أمون تأيدا أبو أخوري كان أمون فقر خطوة دلينا تابت بلينا ولا أخوري كان كمز تبرنا عن الله غيرنا كمز أين عدد من أبوها بغض قلنا برين من للعلمة الفقر تزيك وينه بغض أبغض نصبين غدينا الوين أبغض نصبين غدينا الوين أبغض بغض نصبين غدينا الوين مش نجي شلس بويت أنا في خبر أمرنا دي كلنا بغض ناب صورة من كحن ناب تفقر أبوز وقال نامران نابتي لنفسها نحوها كم نفسها قلت أفقر روز من هي وطاو قطونا إليه فقر بوز حاكي عم تخدني أمو كأنه كله أم نحن لكم هل هنت بالفقري تحلوه بزي معزم زام نحن لكم قشين نتقبلوا نفس وقف كم تتقبلوا وبيت سكا كم هي وضم قلتنا نيبوز زعيل تسكا أم لا نحن لكم أدر قلو زين قل طبعا هم كان عم بحكيرين كل زين قل طبعا ها كم تعملها زهاو حين كيرو يقل قل أم لا يسوس كريستوس بقول له من تخبر نوعه خبر سلطان نزال على أم لا زعيرنا كريم بارايمو ملكتنا متصباينا موخانو ويتا يسوس كريستوس ابانا خبر امين انا نتيت افكيريس اكزامير يخبر بقول لكم نتيت فاسو عملي غير يقول لكم انت افكيرني اكزامير يخبر بقول ولا بيت ولا ولا تنفسوا اللي غير يقول لكم تاني كافكرن غير حبيب انت وين اكزامير يخبر بقول تقبروا كله نعم لك كوينكم تقبروا كبروا سلسة نعم صلاة منك أحكاد لي النايو بفقر من مالا نسيت لي النايو نحن حنا نكالا قلي كبا النايو إذا دم أنت إذا رئينا أبو يخبر كم زلو ملك تكسر نزي يجب ويتا تايز من النازلو نفس النكيو ويتا تري النازلو كبرنا عمل خير قلنا بعد ما نجتمع بعد سنة نبرو بيه من الذي نكتب عليه تمسكين هذا هو الواقع يا رجال قبل البيس لازم تتمس تن عسر تربع تن تن عسر تخت تن عسر سلسل ريا بينا إن كي نكتب عليه تمسكين كبرنا عمل خير سلسة ليت حديثه حديثه مع تقريبي وما قبر سلمت كمان أدري بناس أتوار برهان تاني قبل نلبس ريحه ريحه سلسة نعنا مع تاني ليت تاني نعنا بكا حليفي حج ما عاد سلازلنا مش ما عاد سخي كل اللي حتقبل البرازيلي فوق من يلو صدقني على اب فيسبوك او تيمني وتينا صدقني على ناسي كاب تقراي ود غزافنا دو موسي موسي تشمو البرازيلي يا شو هذا الدلوس وعاد تروي صدق له قال بني له مرايك من لك قال او ما لك من تخلي لا زاوت تقري له دك ود قال تاكم ني وين يدوا تري ولو زعما تستمسكني يقول سلازي كاب صلمتنا برهان صوتها ماليا ماليا صدقنا ماليا ودو راه معاك كنا لاني انا كنا لاني كل اللي خاص بلوص كل اللي خاص سلازي تايبو ما ليت اجاني فيو مع تخوي قبل تصل ما تقبلنا اخلي اخلي حد يشتكم تايبو لو كنت تكون داري بيهم يس ما عاد تصل ما زني ما عاد يجي نقرا زي زي مفك انا زح صوت كذا بتاع بروح هاك تجربه تقول له حيد سلازي لو يكون داري بيهم زلنا مباسي وين ما قيمتا من قهوة كازي من فقر وين ما نحيل كم سنة ستخاو الغني يخدر بقى يركاني كلكم سنة ستنوغي كم سبحان نقريدن أنا كم هاريكو باريكو لبيكو قادي أفيا هذا تشكل نو كم سبحان نقريدن أفكا من البقان حبي أنا كم ينا دربيو كدر بقى حيل اللو خدر بقى يكاري بقبركم شعودا خدر بالغينا أتوار برهانا كلا بسونا أتوار من هم تعمل كتب وقع أنا وانا شو لازم ما تسكع خلود ما برهانا لما سكع برهانا بس لما تعي قبل يا برهان بس لما كان تعي قبل أي حد ما تسكع خلود برهاني ما كابتن سعد أنا جمعت ما تيجي زملاء نايك سامي كابتن سعد قبل آمين أتوم عوادي أتوم مود تعي لكم ولا سيركم ولا لكم إيه لو أتوم مود تعي لكم كلام الله ما كنت لازم حد يدرس تعي قبل لو سير أتا كلام الله آمين إيه هاليلو نايك سامي كان أسيب رحنا بقى أسيب أتوارنا بقى أتوار أبكر بزينا أي أب ما زري كم تقول أتاك كنا من أب كنا من أتحلف فوق زيها بلن ديها أب كنا من أتحلف فوق زيها فوق زيها بيت تمسكنا أب كارن أب صلوا تحلف فوق زيها بيت تمسكنا
مزولا حجي عبني عارف شو سويت لنا نتزلنا تبقى له ذبي ولا لنا ولا تطوع الوزنهم أنا ولا كنت أقول لكم خيري كنت أقول لكم خيري هو حقك يخلي من الغنى أجزاء بيركن أي مسلم زرت داري كنا كاين تصير سلسلة نجزاء بير ما نت أي مسلم كم زعل شيلن زبلوك أوكي قال زبلوكم زرت دارم أي رجع لكم نجزاء بير نقدر نعمل في مطلع حاجة في مسلم نكاب صورة منك زعل بير استانس كم الله عمي يسوس نزل عن الوداع كم تبعتيها بقلعنا عن الملابس وقايلة المستنى لا يكون بمنزل عبدان المول لا يكون ببأس القناعات المول لا يكون نبويت يسوس كريستوس دا لبس هو بل نتحالي سكاسي بل عالة مني أي تكبر كبر نعم نبويت يسوس كريستوس دا يهور مودا لبس هو سلازل نبويت هذا بيسكا يا خام نزال كالقر موكو كريستنا كريستنا Boleh tak? Kau ini Kristus terjadi kau ini kalau sudah nasib kau ini. Agar Kristus nak bersuara nasib kau ini. Mana yang sudah nasib lo? Kau mirau mesti aku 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 kamu kena tu. Aku kamu hanya bintai lah. Bukan fasik. Bukan. Esok Kristus nak. Beti mukhan nasib misal. Beti nak ada terjadi nasib lo. Beti bohongan aku kau ada nak. Beti tak tiga nak ada. Bukan kau ada hasil apa ada. Itu sah. كرسنا كرستوس يسوع. تذكر أم لا يسوع لنا كشعبي تمسك. بقول داود في زارم كله مهرز وسهل وسعاني نزل على ما بيت عم اقطع قبري. كنا بس أم كرستوس يسوع لوتن ات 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 منك. سلسي مو إني أدخل لكم من كرستوس لبسه. نتسلم كشعبي تمسك. هاليلويا. ويتعرض عن الورود.